اچھا، بس یار۔ السلام علیکم سنگت، میں ہاں تہاݙا اپݨا لاݙلا کھیارا، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھی جھوک۔ سنگت، ڳالھ ایویں تساں سمجھو جیویں جمعے دی ݙیہاڑ ہے، اڄ چھٹی دی ݙیہاڑ ہے۔ تے راشد تیاری کیتی کھڑے، راشد کوں گھر بھیڄݨے، اڄ بس تے چڑھاوݨ ویندے پئے ہیں سنگت۔ تے باقی تہاکوں رستے دا ماحول چیک کرویندے ویسوں، تے نالے راشد نال گپ شپ وی لیسوں۔ تے راشد ویندا پئے گھر چھٹی تے ہفتہ پورا۔ سنگت، رستے دا ماحول تہاکوں چیک کریندے ویسوں تے گپ شپ وی لیندے ویسوں۔ سنگت، ویڈیو سکپ نہیں کرنی، ویڈیو دے نال رہوݨے، ٻہوں مزہ آوݨ والا ہے ویڈیو دا۔ سنگت، ڳالھ ایویں تہاکوں ماحول چیک کریندے ویسوں، گپ شپ وی لیندے ویسوں تے ویڈیو سکپ نہیں کرنی۔ ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کر گھنسو سنگت، تاکہ ہر نویں ویڈیو آوݨ والی سب توں پہلے تہاݙے کولوں آوے تے تساں ویڈیو دا ماحول چیک کرو۔ سنگت، ساݙے چینل دا وزٹ ضرور کریسو سنگت، باقی گپ شپ لینے ہیں، تہاکوں ماحول چیک کروینے ہیں۔ سنگت، ویندے پئے ہیں راشد کوں چڑھاوݨ۔ ویندے پئے بس تے، بس سٹاپ تے۔ سنگت، راشد آیا کھڑے بس سٹاپ تے۔ بس دی انتظار کرو بھائی جان۔ ہیں؟ ہیں؟ بس دی انتظار کرو۔ باقی سنگت، راشد کوں کھڑے نے بس تے۔ بس چیک کرو سنگت، جیڑھی بس تے ونڄݨے راشد۔ کیویں؟ کال کر پچھ کتنے وڄے آوݨی ہے۔ ہک رش ٻہوں ہے، چھٹی تھئی کھڑی ہے۔ راشد مونجھا تاں تھیا کھڑا ہوسی، بھئی میں ویندا پیا ہیں۔ راشد، تیکوں ݙو چھٹیاں ہن۔ ہیں؟ جمعے والا سے؟ اڳلے جمعے۔ پنڈ گھدی آویں ہیں؟ مک ڳئی ہے؟ نہیں یار۔ ہمسائے دے کھجے تے چڑھ ونڄی ہیں؟ پتہ بݨدی ہے۔ سنگت، بس سٹاپ تے کھڑے، بس جیڑھا نا حالی لیٹ ہے۔ اے کیڑھی بس ہے، ݙکھائے؟ کوہستان۔ بس نہ نکل ونڄے ہوئی۔ سنگت، بس سٹاپ تے کھڑے، راشد ملدے ہیں فیکٹری۔ راشد بس دے انتظار ٻیٹھے، ہونڈے تے ٻہہ ڳئے۔ روٹی کھادی بھی سوے نال گھر دی ونڄݨ دی خوشی ہے؟ روٹی گھر ونڄ کے۔ گھر ونڄ کے کھاسیں۔ کہہ نہ خدا، اساں بس تے ونڄݨے۔ ہݨ بکھا ویسیں۔ اے ٻہوں پراݨے سنگتی مل ڳئے، آپاں دے حال حوال ونڈیندے کھڑن سنگت۔ باقی سنگت بس آندی ہے تے راشد کوں کھڑے بس تے ولا واپس۔ اے اݙا ہے نلکا سٹاپ۔ اے راشد ہے موٹر سائیکل تے ٻیٹھے۔ بیگ جوان دا ٹنگیا کھڑے۔ موٹر سائیکل تے 14 نہیں بھائی، سامان زیادہ ہے۔ سکا توں کݙݨ ولݨے؟ کݙݨ واپسی ہے؟ پنج ست، اڳے مہینہ چھٹی کر آئے۔ خیر آئی۔ سنگت، آصفہ سیال آ ڳیا، آصفہ سیال ویندا پئے گھر۔ ٹھیک ہے۔ بس دا انتظار کھڑا سنگت، بس جیڑھا نا ہے چوک کے لیٹ ہے۔ ہاں۔ انہیں کوں چڑھینے ہیں، کوئی ٻاہر مٹھا تھیوے فیصل آباد، کوئی بارش آوے، بدل بݨیا ودے۔ کوئی بارش آوے۔ میرا پر بدل بݨ ڳئے۔ ہاں۔ ٹھنڈی ٹھنڈی ہوا کیویں آئی ہے؟ ہاں۔ بس سنگت لیٹ تھی ڳئی ہے۔ ہے ساکوں جلدی، اساں تے ونڄوں وقتی فیکٹری۔ استاد ٹائم تے آندا ودے یار۔ اوئے مرا پستے دا ݙیکھو۔ استاد سیٹاں ݙیویں، سیٹاں صوبہ یا رکھائے ہوئے۔ مہربانی۔ صوفہ ہے۔ اگر راشد کوں چڑھا کے تے ویندے پئے واپس فیکٹری۔ اتھوں کشے نیوݨی ہے گدا۔ انگور، انگور گھن۔ موسم خراب تھی ڳیا، بالکل اندھاری ہے، بارش۔ Check, check, check. Rashid کوں پہنچا کے تے آ ڳئے ہیں واپس فیکٹری، انگور کھانے، انگور گھدی ودے ہیں دفتر پہ۔ باقی سنگت ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ ساݙے چینل کوں لائک، شیئر، کمنٹ ضرور کریں۔